فاسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون. هذا القرآن يوحدنا، لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله ورسول الله معلمنا. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، بۈگۈن ئىسلام ۋە ھايات پروگراممىمىزغا كەلگىنىڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. ھەممىمىزگە مەلۇمكى، ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندىكى خەلقىمىز ۋە سىرتتا ياشاۋاتقان ئۇيغۇر مۇسۇلمانلىرى ئومۇميۈزلۈك، كۈندىلىك دېگۈدەك ھەر خىل مەسىلىلەرگە دۇچ كېلىپ، بۇ مەسىلىلەرنى ياكى ئۆزى ئىمكانقەدەر ھەل قىلىپ كېلىۋاتقان ياكى باشقا ئىجتىمائىي ھاياتتا ياشاۋاتقان ئەھلى ئۆلىمالىرىدىن، باشقا مىللەت ئەھلى ئىلىملىرىدىن سوراپ، ئۇنى ھەل قىلىۋاتقان ياكى بىر تەرجىمە قىلىنغان كىتابلاردىن بۇنىڭ جاۋابىنى تېپىپ ھەل قىلىۋاتقان، شۇنىڭغا ئوخشاش بىر سوئالنىڭكى قانائەتكارلىق بىر جاۋابىنى تېپىش نېمىسىدە ئۇنى جىددىي بىر ئېھتىياج بولغانلىقى ئۈچۈن بىز ئىستىقلال تېلېۋىزورىمىزدا، رادىيو ۋە تېلېۋىزور قىسمىدا سوئاللارغا جاۋاب سەھىپىسىنى ئاچقان ئىدۇق. بىر ئاي بۇرۇن ئېچىلغان ئىدى. شۇ بىر ئاي بويىچە كەلگەن سوئاللارغا ھەر ئايدا بىر قېتىم بىزنىڭكى دىنىي ئالىم ئۇستازىمىز ئابدۇلھەكىم خان مەخسۇم بۇ سوئاللارغا جاۋاب بېرىشكە بۈگۈن ئىستۇدىيىمىزغا كەلدى. ئىستۇدىيىمىزغا كەلگەنلىكىنى قىزغىن قارشى ئالىمىز. ئاللا رازى بولسۇن. ئالدى بىلەن مەن بىرىنچى سوئالنى سىلىگە، شۇ سوئالنى يوللىغۇچىنىڭكى سوئالىنى ئېنىق ئوقۇپ ئۆتەي، شۇنىڭغا قارىتا سىلەر جاۋاب بېرىشنى باشلىسىلەر. بىرىنچى سوئال، سورىغۇچى سوئالى: ئەسسالامۇ ئەلەيكۇم، ئىستىقلال رادىيوسىدىكى قېرىنداشلار. ۋەتىنىمىزدە دىنىي زىيالىيلىرىنىڭ قالايمىقان پەتىۋا بېرىپ، مۇسۇلمانلارنىڭ ئىجتىمائىي ھاياتىغا بەك كۆپ تەسىر قىلىۋاتىدۇ. شۇنداقلا ئۇلارنىڭ پەتىۋا بېرىشتە ھېچقانداق قائىدە ئۇسۇلغا دىققەت قىلماستىن، بۇنداق پەتىۋا بېرىشنىڭ ئالدىنى قانداق ئالىمىز ۋە ئۇلارغا قانداق چۈشەندۈرىمىز؟ مۇشۇ مەسىلىگە ئالاھىدە دىققەت قىلغان ھالدا جاۋاب بەرگەن بولساڭلار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن محمدا عبده ورسوله. ئەمدى يۇقىرىدا سۆزنى ئۆتكەن قېرىنداشلارنىڭ بەزىسىدىن كەلگەن بۇ سوئالنىڭ مەزمۇنى ناھايىتى ئىنچىكە تەتقىق قىلماستىن، خالىغانچە دۇچ كەلگەن دىنىي مەسىلىلەرگە جاۋاب بېرىش ئەھۋالى يامراپ كەتتى. بۇ مەسىلىنى قانداق بىر تەرەپ قىلىش لازىم دېگەن سوئال ئوتتۇرىغا قويۇلاپتۇ. مۇشۇ سوئالنى سورىغان قېرىندىشىمىزدىن ئاللا رازى بولسۇن. بۇ سوئال پەۋقۇلئاددە مۇھىم، مۇرەككەپ سوئالنىڭ بىرسى. مەسىلەن، بۇ ھەقتە، مەسىلەن، مۇشۇ پەتىۋا مەسىلىلىرى ھەققىدە پەيغەمبىرىمىزنىڭ بىزگە بەرگەن تەلىماتىدا ھەر بىر دۇچ كەلگەن مەسىلىلەرگە جاۋاب بېرىشتىن بۇرۇن مۇمكىن قەدەر شۇ مەسىلىدىكى جاۋاب بېرىشكە تېگىشلىك كىشىلەرگە ھاۋالە قىلىپ، جاۋاب بېرىشكە ئالدىرىماسلىق. ئىككىنچىدىن، جاۋاب بەرگەندىن كېيىنمۇ ناھايىتى ئىنچىكىلىك بىلەن مەلۇمات ئىگىلەپ، كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللادا شۇ مەسىلىنىڭ جاۋابى قانداق بېكىتىلگەن بولسا، ئۇنى ئېنىق مۇھاكىمە قىلىپ، شۇنى بىلىپ بولغاندىن كېيىن، ئانا شۇنىڭغا ئاساسەن سالماقلىق بىلەن جاۋاب بېرىش تەكىتلەنگەن. ئەمدى ۋەتەندىكى ئەھۋال ئىسلامنىڭ روھىغا، پەيغەمبىرىمىزنىڭ تەلىماتى، ساھابىلەرنىڭكى ئەخلاقىغا تامامەن خىلاپ. مەسىلەن، ھەدىس كىتابلىرىدىن ناھايىتى كۆپ نەقىل قىلىنىدۇ. شۇ ھەدىسلەرنىڭكى بىرىدە پەيغەمبىرىمىزنىڭ ساھابىلىرىنىڭ بىرسىدىن بىر مەسىلىنى سوراپ كەلسە، مەسىلىنى سورالغان ساھابە دەرھال جاۋاب بەرمەي، مەندىن ما مېنىڭ بۇرادىرىم ياخشى بىلىشى مۇمكىن، بۇ جاۋاب بەرسۇن يا، دەپ يېقىندىكى كىشىگە ھاۋالە قىلىپ قويىدىغانلىقى. شۇ سورۇندا 10 كىشى بولغان بولسا، بىر-بىرىگە ھاۋالە قىلىپ، 10 كىشىنى بىر ئايلىنىپ بۇ سوئال شۇ دەسلەپتە سورالغان ئادەمنىڭ ئالدىغا كەپ قالىدىغانلىقى رىۋايەت قىلىنىدۇ. بۇنىڭدىن ئالىدىغان دەرس، ساھابىلار مەسىلىگە جاۋاب بېرىشكە بۇ دەرىجىدە دىققەت قىلاتتى. ما دەرىجىدە. ئەمدى خالىغانچە مەسىلىگە جاۋاب بېرىش دىققەتسىزلىك بۇ. ساھابىنىڭ ما ئەخلاقىغا، پەيغەمبىرىمىز تەلىم بەرگەن ما پىرىنسىپقا تامامەن خىلاپ. ئىككىنچىدىن، يەنە قورقۇنچلۇق مەسىلە، پەيغەمبىرىمىزنىڭ ھەدىسى بار، ئەبۇ داۋۇد رىۋايەت قىلغان. بۇ ھەدىسنى ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلىدۇ. ئىمام ئەبۇ داۋۇد رىۋايەت قىلىدۇ بۇ ھەدىسنى. ھەدىسنىڭ قىسقارتىلىش شەكلى، پەيغەمبىرىمىز شۇنداق تەلىم بەردى: من أفتى بغير علم كان إثمه على من أفتاه دەيدۇ. قانداق بىر ئادەم بىر مەسىلىگە پەتىۋا بەرگەن بولسا، بىلمەي تۇرۇپ، بۇ پەتىۋانى ئاڭلىغان ئادەم شۇ مەسىلىگە ئەمەل قىلىپ مېڭىپ خاتالىق قىلغان بولسا، جىنايىتى پەتىۋا بەرگۈچى بولىدۇ دەيدۇ. دېمەك، سىزنىڭ بەرگەن جاۋابىڭىز، پەتىۋايىڭىز كىتابۇللا، سۈننەتى رەسۇلۇللانىڭ روھىغا ئۇيغۇن بولماي قېلىپ، سىزدىن پەتىۋا سورىغان ئادەم خاتا يولغا مېڭىپ قالسا، بۇنىڭ جىنايىتىگە سىز جاۋابكار دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. دېگىنىم، سىز ھەر بىر مەسىلىگە جاۋاب بېرىش، بۇنى دىققەت قىلىڭ، ئالدىرىماڭ دېمەكچى. ھازىر ۋەتەندە سوئالدا تەسۋىرلەنگەن ئا ۋەقە پەيغەمبىرىمىزنىڭ بۇ تەلىماتىغا تامامەن خىلاپ. يەنە پەيغەمبىرىمىزنىڭكى ئەبۇ ھۇرەيرىدىن رىۋايەت قىلىنغان ئىككىنچى بىر ھەدىستە پەيغەمبىرىمىز شۇنداق دېگەن: من أفتى بفتيا غير ثبت فإنما إثمه على من أفتاه. قانداق ئادەم تولۇق ئىسپاتلىماي، تەكشۈرۈپ بىر ئېنىق نەتىجە چىقارماي تۇرۇپ، بىر پەتىۋا بىلەن پەتىۋا بېرىپ قالغان بولسا، مانا بۇ بەرگەن پەتىۋاسىنىڭ گۇناھى پەتىۋا بەرگۈچى بولىدۇ دەيلىك. پەتىۋا بۇ ئىش قىلغان ئادەمگە ئەمەس، ئۇ بىلمەي سورىغاندىكىن، جىنايىتى پەتىۋا بەرگۈچى بولىدۇ دەيلىك. دېمەك، سىز باشقىلارنىڭ گۇناھىنى يۈتمەسلىكىڭىز ئۈچۈن، ئۆزىڭىزنىڭ گۇناھىڭىزنى تارتىپ بولالماي تۇرغان پېتىڭىزدە، قوشلاپ باشقىلارنىڭ جىنايىتىنى ئۈستىڭىزگە يۈكلىۋالماسلىق ئۈچۈن پەتىۋا بېرىشكە ئالدىرىماڭ، خۇسۇسەن ئېنىق بىلمەي تۇرۇپ پەتىۋا بەرمەڭ دېگەن بۇ ھەدىسنىڭ مەنىسى. مانا بۇ پەيغەمبىرىمىزنىڭ يۇقىرى تەلىماتىغا تامامەن خىلاپ. شۇڭا بىرىنچىدىن، پەتىۋا بېرىشكە ئالدىرىماسلىق لازىم. ئىككىنچىدىن، پەتىۋا بېرىشكە توغرا كەلگەن تەقدىردىمۇ، شۇ پەتىۋا بېرىلىدىغان مەسىلىنىڭ ھۆكمىنى مۇئەييەن، ئېنىق، سۈزۈك بىلىپ بولاپ، ئاندىن كېيىن پەتىۋا بېرىش لازىم بولىدۇ. ئۈچىنچىدىن، يەنە بىر مەسىلە، ھەر قانداق بىر مەسىلە سورالغان ئاندا، بۇنىڭ دەرھال جاۋاب بەرگىلى ئالدىراپ، بۇنداق جاۋاب بېرىش لازىم ئەمەس. شۇ سوئالنىڭ مەزمۇنى نېمە؟ شۇ سوئالغا جاۋاب بېرىشكە تېگىشلىك، جاۋابىدىن باشقىلارغا پايدىسى تېگىدىغان مۇھىم ئەھمىيەتكە ئىگە سوئال بولسا، ئان جاۋاب بېرىش لازىم. ئەگەر جاۋاب بېرىشكە تېگىشلىك ئەمەس، يا جاۋاب بېرىلگەن تەقدىردىمۇ ئۇ جاۋابتىن كىشىلەرگە جىددىي پايدىسى تەگمەيدىغان بۇنداق سوئال بولۇپ قالسا، جاۋاب بەرمەسلىك لازىم. مەسىلەن، بۇ ھەقتە ئابدۇللا ئىبنى مەسئۇد رازىياللاھۇ ئەنھۇ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىدۇ. من أفتى الناس في كل ما يسألونه عنه في كل شيء فهو مجنون دەيدۇ. كىمكى كىشىلەر تەرەپتىن سورالغان سوئالنىڭ ھەر قانداق، نېمىنى سورىسام، ئاشۇنىڭغا دەرھال جاۋاب بېرىپ، جاۋاب بەرگىلى تۇرسام، بۇنداقتا ساراڭ بولغان بولىدۇ دەيدۇ. خەقنىڭ سورىغان سوئالنىڭ ئورامىغا قاراپ بېقىپ، مۇددىئاسىغا جاۋاب نېمە مەقسەتتە سورىماقچى؟ مۇشۇ سوئال ئارقىلىق ھەقنى تونۇپ، ھەققە ئەمەل قىلىپ پايدىلانماقچىمۇ؟ ياكى باشقا بىر مۇددىئاسى بارمۇ؟ بۇنىڭغا قاراش لازىم. ئاندىن بىر ياخشى نىيەتتە سوراۋاللىق ئۇقۇلغاندىن كېيىن، بۇ بەرگەن جاۋابنىڭ ئېلىپ كېلىدىغان پايدىسى قانچىلىك؟ بۇنىڭغا قاراپ ئان جاۋاب بېرىش لازىم. بۇ ھەقتە قۇرئاندا نۇرغۇن ئايەتلەر بار. مەسىلەن، پەيغەمبىرىمىزدىن بىر مەسىلىنى سوراغلىق، ئۇ سورىغان سوئالغا جاۋاب بەرمەي، باشقا بىر مەسىلە ھەققىدە جاۋاب بەرگىلىك. قۇرئان مۇشۇ مەزمۇندىكى ئايەتلەر يامان كۆپ يەردە ئۇچرايدۇ. دېمەك، بۇمۇ بۇ پىكىرنى كۈچلەندۈرىدۇ. دېمەك، كىشىلەر تەرەپتىن سورالغان سوئالنىڭ ھەر قاندىقىغا جاۋاب بېرىشكە ئالدىرىماسلىق لازىم بولىدۇ. بەزى جاۋاب بېرىشكە تېگىشلىك ئەمەس سوئالنى قالدۇرۇۋېتىپ جاۋاب بەرمەسلىك لازىم. جاۋاب بېرىشكە تېگىشلىك كەلگەندە ناھايىتى ئېھتىياتچانلىق بىلەن، رەسمىي ھەقىقىي چۈشەنگەندىن كېيىن پاكىتقا ئاساسەن جاۋاب بېرىش لازىم بولىدۇ. شۇڭا بۇ سوئالغا قارىتا مەيلى ۋەتەننىڭ ئىچى، مەيلى ۋەتەننىڭ سىرتىدا ياشاۋاتقان ھەر بىر قېرىندىشىمىز، مەن مۇشۇ مەسىلىگە جاۋاب بەرسەم، ئەگەر توغرا جاۋاب بېرەلمەي قېلىپ قالسام، ئاللانىڭ ئالدىغا بارغاندا نېمە دەپ ھېساب بېرىمەن؟ دەپ بۇنى ئويلاپ قويۇش لازىم. ئەگەر توغرا بولۇپ قالغان تەقدىردىمۇ، سىز مۇئەييەن كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللادىن بىر دەلىلغا ئاساسلانماي تۇرۇپ جاۋاب بېرىشىڭىز توغرا ئەمەس. بۇ تېخنىكا ئۆز كاللىڭىزدا ئېتىپتۇ دېگەن بولىسىز-دە. مانا، دىندا بۇنداق ئىش يوق. چوقۇم ئاللا، ئاللانىڭ پەيغەمبىرىنىڭ تەلىماتى بويىچە مېڭىش لازىم. گەرچە ئاغزىدىن چىققان گېپى توغرا بولۇپ قالغان تەقدىردىمۇ، دەلىلغا ئاساسلانماي تۇرۇپ، بۇنداق جاۋاب بېرىشكە بولمايدۇ. شۇڭا بۇ مەسىلىگە كەلگەندە، ھەر بىر قېرىندىشىمىز ناھايىتى نازۇك قاراش لازىم بولىدۇ. ھەر بىر مەسىلىگە دىن نامىدىن جاۋاب بېرىش ئۈچۈن پەۋقۇلئاددە ئېھتىياتچان بولۇش لازىم. ھەممىمىزنى ئاللا ئىسلاھ قىلسۇن. مۇشۇ مەسىلىگە ئالاقىلىق ئىككى مەسىلە بار، ناھايىتى مۇھىم مەسىلە. بۇ ئۆلىمانىڭكى ئۇسۇل، فىقھ نېمىلىرىدە پەتىۋا بېرىش مەسىلىسىدە بىر قانچە شەرتلىرى بار. پەتىۋا بەرگۈچىنىڭ، مۇفتىنىڭكى. بۇ قانداق ئادەم پەتىۋا بېرىدۇ دەپ، مەسىلەن، ئەرەب دۆلەتلىرىدىمۇ نۇرغۇن ئالىملار بار، مۇئەييەن شۇنى ساناقلىق ئالىملار پەتىۋا بېرەلەيدۇ، ئەمما نورمالدا ھەر قانداق بىر كىتاب ئوقۇغان ياكى قۇرئان يادلىغان ئادەم پەتىۋا بېرەلمەيدۇ نورمالدا. بۇنىڭكى پەتىۋا بەرگۈچىنىڭكى تولۇق بىر شەرت نېمىلەر بىراز توختالغان بولسا، چۈنكى مېنىڭ پەتىۋا بېرىشتىكى سۈپەتلىرىم شۇ پەتىۋا بەرگۈچىنىڭ شەرتلىرىگە ئۇيغۇنمىكەن، ئەمەسمىكەن؟ شۇنى بىر ئوچۇقلاپ ئۆتكەن بولسىلا. ئەمدى بۇ ھېلىقى ئەدەبۇل مۇفتى، ئەدەبۇل فۇتيا دەپ ئالاھىدە مۇشۇ ھەقتە پۈتۈن كىتابلار يېزىلغانلىق. كىتابلار. بۇنىڭ ھەققىدە تەپسىلىي توختالساق گەپ ئۇزىراپ كېتىدۇ. مۇشۇ پەتىۋا بەرگۈچىنىڭ ئاساسلىق شەرتلىرىنىڭ قاتارىدىن بىرى، پەتىۋا بەرگۈچى شۇ دۇچ كەلگەن، بىز ئېنىڭ ھەققىدە پەتىۋا بەرمەكچى بولغان مەسىلىنى ئېنىق بىلىشى لازىم بولىدۇ. ئىككىنچىدىن، شۇ مەسىلىگە ئالاقىدار پۈتۈن مۇھىتنى مۇكەممەل چۈشىنىشى لازىم بولىدۇ. ئۈچىنچىدىن، شۇ مەسىلىگە قارىتا ئىسلام دىنىنىڭ ھۆكمىنى، كىتابۇللا، سۈننەت رەسۇلۇللادىكى ھۆكمىنى، دەلىل ئىسپاتىنى مۇكەممەل بىلىشى لازىم. بۇنى بىلمەي تۇرۇپ، بىز ئىجمالىي ھالەتتە دەۋاتىمىز. بۇنى بىلمەي تۇرۇپ، ھېچقانداق كىشىنىڭ پەتىۋا بېرىشى دۇرۇس بولمايدۇ. يەنى ئەرەبچىنى تولۇق بىلىش كېرەك. مۇكەممەل قۇرئان ھەدىسنى مۇكەممەل بىلىش لازىم. مۇكەممەل بىلىش لازىم. شۇنىڭ بىلەن بىرگە، بۇ پەتىۋانىڭكى شارائىتقا كۆرە، ۋەزىيەتكە كۆرە ئۆزگىرىدۇ دەپ ئۆلىمانىڭ دېگەن نېمىسى بار. شۇنىڭ ئۈچۈن، مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاقتىدىكى، ساھابىلەرنىڭ ۋاقتىدىكى، تابىئىنلارنىڭ ۋاقتىدىكى، مەسىلەن، ھازىرقى زامانىمىزدىكى يېڭى چىققان مەسىلىلەر بولسۇن، مەيلى بەزى بولسۇن، بۇ ۋەزىيەتكە قارىتا، شارائىتقا قارىتا، مەسىلەن، ئىسسىق سوغۇق بەلباغقا قارىتا، مەسىلەن، شۇنىڭغا قارىتا ئۆزگىرىش نېمىسىگە قارىتا بېرىدۇ پەتىۋانى. ئەمما بىزنىڭكى ۋەتەنگە نىسبەتەن، مەسىلەن، بەزى قېرىنداشلىرىمىز، مەسىلەن، سەئۇدى ئەرەبىستاننىڭكى ياكى باشقا بىر ئەرەب ئۆلكىلىرىنىڭكى ئىسسىق بەلباغنىڭكى، شۇ يەرنىڭكى ئۆرپ-ئادەت، مەسىلەن، شۇنىڭغا قارىتا بەرگەن پەتىۋانى شۇ بىزنىڭكى مەملىكىتىمىزگە، ۋەتىنىمىزگە ئەكىرىپ، شۇ يەردىكى خەلقىمىزگە ئۇيغۇنلايمىز، شۇنى ئەمەلىيلەشتۈرۈپمىز دېگەن ئاساستا، شۇ شارائىتقا قاراپ پەتىۋا بەرمەستىن، پەتىۋا سورىماستىن، باشقا بىر دۆلەتتىكى شۇ مەسىلىگە ئۈستىدە بەرگەن بىر پەتىۋانى كۆتۈرۈپ ئەكىرىپ، شۇ يەردە بەرگەن پەتىۋانى شۇ يەرگە ئەمەلىيلەشتۈرۈش مەسىلىسى بۇ توغرىمۇ، خاتامۇ؟ ئەمدى بۇ ھېلىقى ئىسلام دىنىنىڭكى ئەھكام قىسمى ئىككى قىسىم بولىدۇ. بىرى سابىت، قەتئىي ئۆزگەرمەيدىغان، خۇسۇسەن ئېتىقادىي مەسىلىلەر. بۇلار دۇنيانىڭ ھەر قانداق تامامەن ئوخشاش بىر خىل ۋاسىتە نەسلىدىن سابىت بولغان مەسىلىلەر. ئاندىن ئىككىنچىدىن، كۆپىنچىسى پۇرۇئات فىقھىيدا، فىقھىي مەسىلىگە كۆرۈلۈۋاتقان پۇرۇئىي مەسىلىلەر بار. بۇ ئىجتىھات ئارقىلىق ئوتتۇرىغا چىققان. بۇنىڭ ھەققىدە ئوچۇق بىر نەرسە يوق. شۇنىڭغا مۇناسىپ كېلىۋاتقان، شۇنىڭغا ئوخشىشىپ كېتىۋاتقان مەسىلىلەر ھەققىدە نەس بار. باشقا نەسلەرگە ئاساسلىنىپ تۇرۇپ، ئىجتىھادىي يول بىلەن مەيدانغا كەلگەن نۇرغۇن مەسىلىلەر بار. بۇ پۇرۇئات فىقھىي مەسىلىنىڭ خېلى كۆپ قىسمى بۇ شەكىلدە. بۇ خىلدىكى ئىجتىھادىي مەسىلىلەر ھەر قايسى دەۋر، شۇ زامان ياشاۋاتقان كىشىلەرنىڭ شارائىت ئەھۋالى، بۇلارغا قاراپ ئوخشاشمايدۇ شۇ. مەسىلەن، ئىمام شاپىئىي رەھىمەھۇللاھۇ ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئەڭ ئاتاقلىق ئالىمنىڭ بىرسى. دەسلەپتە باغدادتا ياشىغانلىق. نۇرغۇن مەسىلىلەرگە باغدادتىكى ۋاقىتتا بىر خىل پەتىۋا بەرگەنلىك. شۇ خىلدىكى مەسىلىنىڭ ئۆز ئەينى كېيىن ھاياتىنىڭ ئاخىرىدا مىسىردا ياشاپ قالغانلىق، مىسىرغا قايتىپ بارغاندىن كېيىن شۇ خىلدىكى مەسىلىگە مىسىردا تۇرغان پەيتتە باشقا جاۋاب بەرگەنلىك. باشقا جاۋاب بەرگەنلىك. ئۇنىڭ سەۋەبىنى سورىغاندا، ئىراقنىڭ، باغدادنىڭ شارائىتى ئۇتتى. ۋاقىت ئاباي جاۋاب بەرگەن. بۇ يەرنىڭ شارائىتى باشقا. بۇ يەرگە كۆرە، ئىسلام دىنىنىڭ روھىغا قارىغاندا، مۇشۇ مەسىلىگە ماۋۇ جاۋاب بەرسە، ئانىق ئۇيغۇن بولىدۇ دەپ ماۋۇ جاۋاب بەرگەنلىك. دېمەك، بۇنىڭغا قارىتا بىر رايوندا بىر قەۋمگە قارىتا قىلىنغان پەتىۋانىڭ ئۆز زەيلىنى يەنە بىر رايونغا يۆتكەپ ئاپىرىش، بۇ ئۇيغۇن ئەمەس. شۇنىڭ ئۈچۈن قىسمەن مۇناسىپ كېلىدىغان مەسىلىلەر بار، ئوخشاشمايدىغان مەسىلىلەر. شۇڭا ئۆلىمانىڭكى پەتىۋا قىلىش شەرتىنى قويۇشى، مۇھىتنى چۈشىنىش لازىم. مۇھىتنى چۈشىنىش لازىم. پەقەت ئىسلام دىنىنىڭ ھۆكمىنىڭ ئۆزىنى، قۇرئان ھەدىسنىڭ ئۆزىنى چۈشىنىشلا پەتىۋا بېرىشكە ئۇ يېتەرلىك بولمايدۇ. ئەۋۋەل شۇ تەتبىق قىلىنىۋاتقان مۇھىت، شۇ شەخس ئەتراپنى مۇكەممەل چۈشىنىش لازىم بولىدۇ. ئاندىن كېيىن پەتىۋانى ئۆز لايىقىدا پەتىۋا بېرەلەيدۇ. شۇ ما مەسىلىگە قارىتا پەتىۋا ئىشلىرىدا باشقىلارغا تەقلىد قىلىش، بۇ مۇۋاپىق ئەمەس. بۇنىڭغا قارىتا مۇمكىن قەدەر ھەر قايسى رايوندا ھېچ بولمىغاندا شۇ رايوننىڭ خەلقىنى كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللانىڭ روھى بويىچە يېتەكلىيەلەيدىغان ئالىم ئۆلىمانىڭ يېتىشىپ چىقىشى پەرزى ئەين. باشقىلارنىڭ قوشۇپ يېتىشىپ ئالىم بولۇش پەرزى كۇپايە. شۇ پەرزى ئەين بولغان، شۇ پەرزنى ھەر قايسى رايوندىكى مۇسۇلمانلار ئادا قىلىش ئۈچۈن ھەر قايسى رايوندا ئەڭ مۇكەممەل ئالىملار يېتىشىپ چىقىشى لازىم. شۇ ئالىملار ئۆزى بىلگەن كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللانىڭ روھىغا ئاساسەن شۇنىڭغا تايىنىپ تۇرۇپ، شۇ رايوننىڭ مەسىلىلىرىنى ئەينەن بىر تەرەپ قىلىشى، توغرا بىر شەكىلدە خەلققە يەتكۈزۈش لازىم بولىدۇ. شۇ بۇ مەسىلىلەردە ئەڭ ئەۋۋەل ھەر قايسى رايوننىڭ خەلقى ئۆزىنىڭ ئۈستىدىكى ئەڭ مۇكەممەل ئالىملارنى يېتىشتۈرۈشتىن ئىبارەت مۇشۇ پەرزى ئەيننى ئادا قىلماقلىق. ئادا قىلمىغان يېتەرلىك ئالىمى يوق، ئەمما باشقا رايوندىكىدىن سوراشقا مەجبۇر بولارلىق. دېمەك، ئاللانىڭ ئاشۇ بۇيرۇقىنى تەرك ئەتكەچكە، ئۇنىڭ ئاخىرغىچە مەسىلە ئۆز يولىدا ماڭمايۋاتىدۇ شۇ. شۇڭا ئەڭ ئەۋۋەل ھەر قايسى رايوندا يېتەرلىك، ئەڭ مۇكەممەل ئالىملارنى يېتىشتۈرۈشكە تىرىشىش، ئەنە شۇ ئالىملار شۇ رايوننىڭ مەسىلىلىرىگە يېتەكچىلىك قىلىشى، دۇچ كەلگەن مەسىلىلەرگە جاۋاب بېرىش بولسۇن، دىننى ئەينەن شەكىلدە يەتكۈزۈش، بۇ ئىشنى ئاشۇنداق قىلىپ مېڭىش لازىم بولىدۇ. ئىككىنچى سوئالغا ئۆتەيلى. سوئال سورىغۇچى. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك ئۇستازلار. ئالدى بىلەن بۇ سوئالغا، سوئال-جاۋاب سەھىپىسىنىڭ ئېچىلغانلىقىدىن ئىنتايىن خۇرسەن بولدۇم. ۋەتىنىمىزدە مەسىلىلەرگە ئەتراپلىق قاراپ، ئۇنىڭ شەرئىي دەلىلى، ۋەزىيەتكە قارىتا جاۋاب بېرىدىغان ئادەم تاپقىلى بولمايدىغان ھالغا چۈشۈپ قالدى. شۇنىڭ ئۈچۈن سىلەرگە تەۋفىق ھىدايەت تىلەيمەن. سوئالىم. سوئالىم، ئىسلامدا مىللەتچىلىك بارمۇ يوقمۇ؟ بولسا، چەك چېگراسى قەيەرگىچىلىك؟ مىللەتچىلىك بولمىغان ھالدا باشقا مىللەتلەر بىلەن ياشاشنىڭ توغرا يولى قايسى؟ ئاللا سىلەردىن رازى بولسۇن. ئەمدى بۇ بىر مۇرەككەپ مەسىلە. ئىسلام دىنىدا مىللەتچىلىك بار. پۈتۈن مۇسۇلمانلار ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ مىللىتى. ئاللانىڭ دىنى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ مىللىتى. بىز مۇسۇلمانلار ئەھلى سۈننەت، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننىتىنىڭ ئۈستىدە بىز. ئاللانىڭ دىنىدا قەتئىي تۇرۇش، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ مىللىتىدە قەتئىي مېڭىش، پەيغەمبىرىمىزنىڭ سۈننىتىدە مېڭىش ھەر بىر مۇئمىن مۇسۇلماننىڭكى باش تارتىپ بولمايدىغان مەجبۇرىيىتى. مۇشۇنداق مېڭىش لازىم. شۇ قۇرئان ھەدىسنىڭ ئومۇمىي روھى قېرىنداشلىقنى مۇستەھكەملەش. ئۇ قېرىنداشلىق نېمىنىڭ ئۈستىگە قۇرۇلىدۇ؟ ئېتىقاد بىرلىكىنىڭ ئۈستىگە. تەۋھىدتىن ئىبارەت مۇشۇ ئېتىقاد بىرلىكىنىڭ ئۈستىگە قۇرۇلغان مۇشۇ ئەقىدە بىرلىكى بىلەن دۇنيادىكى مۇسۇلمانلارنى بىرلىشىشكە، بىر گەۋدە بولۇشقا، شۇ ئارقىلىق دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەختىنى قولغا كەلتۈرۈشكە ئاللا بۇيرۇيدۇ. مۇسۇلمانلارنىڭ مەجبۇرىيىتى بۇ. چوڭ مىللەتچىلىك، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ مىللىتىدىن ئىبارەت مۇشۇ مىللەتچىلىكنى راۋاجلاندۇرۇش، مۇستەھكەملەش، دۇنياغا ئومۇملاشتۇرۇش مۇسۇلمانلارنىڭ مەجبۇرىيىتى بۇ. مۇشۇ ئىسلامىي ئۇخۇۋەتتىن ئىبارەت مۇشۇ گەۋدىنىڭ ئۈستىدە پۈتۈن مۇسۇلمانلار بىرلىشىشى لازىم. مۇسۇلمانلار گويا بىر جەسەتنىڭ ئورنىدا بىرلىشىشى لازىم. ئەمما 20-ئەسىرنىڭ ئوتتۇرىلىرىدىن باشلاپ، ئىسلامىيەتتىكى بۇ ئۇخۇۋەت تاشنى قەپ قىلىپ، ئۇنىڭ ئورنىغا يۇرتداشلىق، يۇرتداشلىق، مىللەتداشلىققا ئوخشاش بىر مۇنچە ئۇقۇملار، مەسىلەن، بىر تۈركۈم خەلقنىڭ بىر ۋەتەننىڭ خەلقى، بىر يۇرتنىڭ خەلقى بولۇپ قالغانلىقى ئۈچۈن ياكى بىر خىل قەۋم بولغانلىقى ئۈچۈن يا بىر پارتىيەگە مەنسۇپ بولغانلىقى ئۈچۈن، بىز پالانى پارتىيەنىڭ مەنسۇپلىرى، پالانى يۇرتنىڭ خەلقى، پالانى قەۋمنىڭكى ئەزالىرى بىز دېگەن مۇشۇ تەرەپكە ئەھمىيەت بېرىپ، ئىسلامىيەتنىڭ ئەسلى روھىدىن ئۇزاقلىشىشقا باشلىدۇق. ئەسلى بۇ ھالەت پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىسلام دىنىنى ئوتتۇرىغا يېڭىدىن ئوتتۇرىغا قويۇشتىن بۇرۇن، جاھىلىيەت ۋاقتىدىكى ئەرەبلەر باشقىنى ئومۇملاشقان ئاڭ ئەسلى بۇ. قەبىلىۋازلىق، يۇرتۋازلىققا ئوخشاش بۇ ئىللەتلەر جاھىلىيەتنىڭ قالدۇق تەسىرلىرىنىڭ قاتارىدىن. بۇ ئىسلام كېلىشى بىلەن سەن يۇرتداشلىق، مىللەتداشلىققا ئوخشاش بۇنداق ئىشنى تامامەن چۆرۈپ تاشلاپ، ئېتىقادداشلىقتىن ئىبارەت، ئىسلامىي ئۇخۇۋەتتىن ئىبارەت مۇشۇ ئاساسىي گەۋدىنى تۇتقان ھالدا بىرلىشىشلەر، بىر-بىرىڭىزگە ياردەملىشىش، بىر-بىرىڭىزگە كۆيۈنۈش، قوغداش، بۇ ئىشتا مۇشۇ ئېتىقاد بىرلىكى. بۇنى ئەمەلگە ئاشۇرىسىز دەپ، ئاللا بۇنىڭغا بۇيرۇقلۇق، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئۆگىتىۋېدۇق. بۇ ئارقىلىق ھېلىقىدەك جاھىلىيەتنىڭ قالدۇق تەسىرلىرى، يۇرتۋازلىققا ئوخشاش، قەبىلىۋازلىق، ئىرقچىلىققا ئوخشاش ئىشلارغا تامامەن خاتىمە بېرىلدى. بۇ ئىرقچىلىق، كىچىكلىكتىكى مىللەتچىلىك، يۇرتۋازلىق بۇلار ئىسلامنىڭ روھىغا خىلاپ ئەخلاقنىڭ قاتارىدىن. بۇنىڭ تامامەن ۋاز كېچىش لازىم بولىدۇ. بۇنىڭدىن ئەگەر شۇ پىكىر، شۇ ئاڭغا كىرىپ قالغانلا بولۇپ قالسا، ئاللاغا ئىستىغپار ئېيتىپ، يېڭىدىن ئۆزىنىڭ ئىسلامىي ئۇخۇۋەتكە قايتىپ كېلىشى لازىم. مانا بۇ، بۇ ھەقتىكى ئىسلامنىڭ روھىي ھۆكمى بۇ. ئەمما بىز ئۇقۇۋاتقان يەنە بىر مەسىلە بار ئەمدى. ھەر بىر رايون، ھەر بىر قەۋمدە بىر ياشاۋاتقان شۇ مۇسۇلمانلار بار ئەمدى. شۇ مۇسۇلمانلارنىڭ ئۈستىگە ۋاجىپ بولغان مەجبۇرىيەت، دۇنيادىكى ئاڭقالغان مۇسۇلمانلار بىلەن بولغان قېرىنداشلىقنى مۇستەھكەملەشتىن بۇرۇن، ئۆزىنىڭ رايونىدىكى، ئۆزىنىڭ دۆلىتىدىكى مۇسۇلمانلار بىلەن بولغان قېرىنداشلىقنى مۇستەھكەملىشى لازىم بولىدۇ. ئەڭ ئەۋۋەل ئۆزىنىڭ ئائىلىۋى ئۇخۇۋىتى، ئان مەھەللە، قەبىلە، رايون، شۇ دۆلەت خاراكتېرىستىكى ئىسلامىي ئۇخۇۋەتنى مۇستەھكەملەيدۇ. ئان ئەڭ ئەۋۋەل شۇ رايوندىكى مۇسۇلمانلارنىڭ غېمىنى يەيدۇ، خىزمەت قىلىشتا شۇ رايونغا خىزمەت قىلىدۇ ئەڭ ئەۋۋەل. بۇنىڭدىن قۇدرىتى يېتىپ ئاشسا، ئان باشقا مۇسۇلمانلارغا ياردەم قىلىش شارائىتى ھازىرلانسا، باشقا مۇسۇلمانلارنىڭكى ياردىمىدە بولىدۇ، ئۇنىڭ خىزمىتىنى قىلىدۇ. ئىسلامنىڭ ئەسلى روھى بۇ. بۇ يەردە ئىككى تۈرلۈك مەسىلە كېلىپ چىقىدۇ. بىر تۈركۈم قېرىنداشلار ئىسلام دىنىدا مىللەتچىلىككە قارشى مىللەتچىلىك قىلساق بولمايدۇ دەپ، شۇ مىللەتكە قارىتا ئۆزىنىڭ ئۈستىگە ئاللا تەرەپتىن يۈكلەنگەن مەجبۇرىيىتىنى ئۇنتۇپ قېلىپ قېلىپ، تامامەن مەسئۇلىيەتسىز ھالدا گەپ قىلىقلىق. گويا سەن مەلۇم بىر دۆلەتتە تۇغۇلۇپ چوڭ بولدۇڭ، شۇ مۇسۇلمانلارنىڭ تەقدىرىنى سەن بىلىسەن، ئۇنداق ئەڭ ئەۋۋەل شۇ رايوننىڭ تەقدىرى ھەققىدە باش قاتۇرۇش، قولۇڭدىن خىزمەت قىلىش سېنىڭ مەجبۇرىيىتىڭ. ئىسلام يۈكلىگەن مەجبۇرىيەت. بۇنى تامامەن ئۇنتۇپ، بىز بۇنىڭ كارىمىز يوق. بىز قايسى يەردە بولسۇن، دىنغا پايدىلىق خىزمەت قىلساق بولاۋېرىدۇ، دېگەن شوئارنى كۆتۈرۈپ چىقىدۇق. سىز باشقا بىر مىللەتنىڭ تىلى، جۇغراپىيىلىك شارائىتى، باشقا ئىشنى بىلمەي تۇرۇپ، سىزگە ئۇلارنىڭ ئېھتىياجى يوق تۇرۇپ، نېمە ئىش قىلىپ بېرىسىز ئۇلارغا؟ سىز ئۇنىڭ پۈتۈن ئەھۋالىنى بىلىدىغان، بارلىق كۈچىڭىز بىلەن ئېنىڭ مەنپەئەتى ئۈچۈن خىزمەت قىلىدىغان يۇرتىڭىز، قەۋمى قېرىنداشلىرىڭىز تۇرسا، بۇنىڭ بىلەن كارىڭىز يوق، باشقا ئىشنى قىلىۋەتتىم دېيىش ئىسلامنىڭ روھىغا خىلاپ بولۇش بىلەن بىرگە تامامەن ئەقىلگىمۇ خىلاپ. مەسىلەن، بىر مۇسۇلمان ئەڭ ئەۋۋەل ئىككى تۈرلۈك ئېھتىياجى بار. مەسىلەن، بىرى ئۆزىنىڭ ئائىلىسىدىكىلەرنىڭكى بۇنىڭغا ئېھتىياجى بار، ئۇ مۇسۇلمان قېرىندىشى. ئىككىنچى، سىرتقى، ئۈچىنچى بىر مۇسۇلمان قېرىندىشىنىڭ ئېھتىياجى بار. ئىككىسىنىڭ بىرىنىڭ ئېھتىياجىنى قامداش ئىمكانىيىتى بار بولسا، بۇ ھالەتتە ئىسلامنىڭ ھۆكمى ئۇنىڭ كەلگەن ئەڭ ئەۋۋەل ئۆزىنىڭ ئائىلىسىدىكىنى خىزمەت قىلىدۇ. بۇ پەرز. بۇنىڭ ئوشۇنسا ئىككىنچى شەخسنىڭ. ئوشۇنالماي قالسا، ئاللا ئۇنىڭدىن ھېساب ئالمايدۇ. ئەمما بۇنى قويۇپ قاپ، ئانىڭ بىلەن مەشغۇل دېسە، ئاللا تائالا، سەن ئەڭ ئەۋۋەل يېقىندىن باشلايتتىڭغۇ بۇنى. سەن يېقىندىن نېمە ئىش قىلدىڭ سەن؟ دەپ ئاللا ھېساب ئالىدۇ بۇنىڭدىن. سەن شۇنچىۋالا ئېغىر بىر كۈلپەتنىڭ ئىچىدە تۇرۇپ، بۇنىڭغا باش قاتۇرۇۋاتقاننىڭ ئورنىغا، مەن بۇنىڭغا كارىم يوق. بۇنىڭغا كۆڭۈل بۆلسەم، بۇ ھەقتە خىزمەت قىلغان مىللەتچىلىك قىلغان بولۇپ قالىمەن. مەن باشقا ئىشنى قىلىۋەتتىم دېيىشنىڭ ئۆزى خۇددى سېنىڭ ئۆيۈڭگە بىر قاراقچى ئوغرى كىرىپ، سېنىڭ ئائىلەڭدىكىنى دەپسەندە قىلىۋاتسا، بۇنىڭ بىلەن مېنىڭ كارىم يوق، باشقا خىزمەت قىلسام بولاتتىم دېگەندەك ئىش. بۇ تامامەن ئىسلامغىمۇ خىلاپ، ئەقلىي مەنتىققىمۇ خىلاپ بىر ئاڭ. شۇ بۇ مەسىلىنىڭ چەك-چېگرىسىنى ئاجرىتىۋېلىش لازىم. سەن خىزمەت قىلىشتا قانداق خىزمەت قىلىشىڭ لازىم؟ ئىسلامنىڭ روھى نېمە؟ قانداق ئەقىدىدە بولۇشۇڭ لازىم؟ بۇ مەسىلىنى ما بويىچە قاراش لازىم. ئاندىن بىر تۈركۈملەر پەقەت بىز ئۆز خەلقىمىز، ئۆز مىللىتىمىز، ئۆز قەۋمىمىز خىزمەت قىلىش لازىم دەپ، پەقەت جاھىلىي، قۇرۇق ئىرقچىلىقنى ياكى يۇرتۋازلىقنى كۆتۈرۈپ چىقىدۇق. يۇرتۋازلىق، ئىرقۋازلىق ئىسلامغا تامامەن خىلاپ. بىز دېگەن پالان ۋەتەنلىك، شۇنىڭ ئىچىدە قىلمىساق بولمايدۇ، دەپ شۇ ئۆزىنىڭ يۇرتىنىڭ مەنپەئەتىنى، باشقىنىڭ مەنپەئەتىنى قۇربان قىلىۋاتقان مۇنداق ئەھۋال. ھەم تامامەن ئىسلامنىڭ روھىغا خىلاپ. خىزمەت قىلىشتا ئۆزىڭىزنىڭكى قەۋمى-قېرىنداشلىرىڭىز، ئۆز خەلقىڭىزگە خىزمەت قىلىسىز، ئۇشۇنغاندا باشقىلارغا ياردەمچى بولىسىز. ئەمما ئۆز خەلقىڭىزنىڭ قەۋمى مەنپەئەتىنى باشقا مۇسۇلمانلارنىڭ مەنپەئەتىنى زىيانغا ئۇچرىتىشقا بولمايدۇ. ئەمما ئۇشۇنسىڭىز ئۇلارنىڭ خىزمىتىنى قىلىسىز. بۇ مەسىلە ھەققىدىكى ئىسلامىيەتنىڭكى پىرىنسىپى بۇ. مەسىلەن، بىر نەچچە ئايەتتە ئاللا بۇيرۇق قىلىپ، ھەر بىر قەۋم، ھەر بىر مىللەتنىڭ ئىچىدىن مەلۇم كىشىلەرنىڭكى يۇرتىدىن ئايرىلىپ چىقىپ، شۇ يەردە يوق مەلۇماتنى ئىگىلەپ، كېيىن قايتىپ كېلىپ ئۆزىنىڭ قەۋمىگە خىزمەت قىلىش ھەققىدە ئايەتتە بۇيرۇيدۇ. دۇنيا مۇسۇلمانلىرى خالىغان يەرگە كېتىپ ئىش قىل دېمەي، ئۆزۈڭنىڭ قەۋمىڭگە قايتىپ ئانا ئەگەرلەندۇرغىن دەپ دېگىنىم، خىزمەتنى ئەڭ ئەۋۋەل ئۆزىڭىزنىڭ خەلقىڭىزگە، ئۆز قەۋمىڭىزگە قىلىسىز، ئوشۇنسىڭىز باشقىلار قىلىسىز دېمەكچى. شۇ مەسىلە بۇ. شۇڭا ئىسلام دىنى ئەسلىدە كىچىك تىپتىكى ئىرقچىلىق، كىچىك تىپتىكى يۇرتۋازلىققا ئوخشاش مۇ خىلدىكى ئاڭغا تامامەن قارشى. ھازىر دۇنيادا ئېقىۋاتقان ۋەتەنچىلىك، مەسىلەن، ياكى مىللەتچىلىك ئىدىيىسىگە ئىسلام دىنى قارشى. ئەمما ھەر بىر مۇسۇلماننىڭكى ئۆزىنىڭكى جەمەتتە، ئۆزىنىڭ رايونىغا خىزمەت قىلىشتىن ئىبارەت بۇ مەجبۇرىيەتنى ئىسلام دىنى ئۇنىڭ ئۈستىدىكى مۇقەددەس پەرزلەرنىڭ قاتارىغا بېكىتكەنلىك. بۇ ئىككى مەسىلىنى ئايرىپ چۈشىنىش، بۇنىڭغا قارىتا ئېنىق بىر مەيداندا تۇرۇشى، ئاللا ۋە ئاللانىڭ پەيغەمبىرى كۆرسەتكەن بويىچە يولدا مېڭىپ كېتىپ بېرىپ خىزمەت قىلىش لازىم بولىدۇ. بۇ مەسىلە ھەققىدىكى قىسقىچە مېنىڭكى چۈشەنچەم بۇ. ئەمدى بىز بۇ ھەققىدە كىتابۇللا، سۈننەت رەسۇلۇللانىڭ روھىدىن بىز بۇنى ئۆگەندۇق. بۇ مەسىلە ھەققىدە بۇ خىل چۈشەنچىدە بولۇش لازىم. شۇڭا بىز ئەقىدە بابىدا ئەڭ ساغلام كىتابۇللا، سۈننەت رەسۇلۇللا كۆرسەتكەن ئەقىدىدە تۇرۇش لازىم. ئەمما ئۆزىمىزنىڭ ئۈستىمىزگە قانداق مەجبۇرىيەتنىڭ چۈشكەنلىكىنى، بۇنى ھەم بىلىشىمىز لازىم بولىدۇ. هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن هو الهادي لأوائلنا وأواخرنا، يدعو للعلم وللعمل، لا شيء سواه يهذبنا. هذا القرآن هو الهادي.